کافی دیہاڑیاں سوں اساں تساں چیک کرائی رہے ساں جی پہاڑی علاقے، اج اساں آئی گئے ہاں میدانی علاقے۔ او کیہڑا دیہات ہے جی؟ او ہے خادم آباد۔ اس ویلے اساں موجود ہاں جی خادم آباد سکولے وچ۔ اے خادم آباد نی آن ہے، اے خادم آباد نی پچھان ہے۔ اے جا سکول ہے نا جی، کافی پرانا سکول ہے۔ باقی اج کل جیہڑے سکولاں نے ہوراں نے رنگ ہے نا جی، او سوہے ہوئی گئے۔ اے اک ویل سکول ہے جس نا جا رنگ پیلے پیلے۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او بابے زمان بھٹھے موجود ہاں۔ بیک سائیڈ تساں کی نظر اچھنی ہوسی جی، چمنی ہوسی۔ باقی اتھے تساں اگر تکو تساں کی نظر اچھنا ہوسی بابے زمان ہوراں نا گھر وی نظر اچھنا ہوسی۔ اس تو بعد نال اگر تساں تکو تساں کی او جگہ نظر اچھنی ہوسی جی، جتھے اٹاں نا سٹاک وغیرہ رکھیا جانا سی اور اگے بیچیا جانا سی انہاں اٹاں کی۔ تساں بیک سائیڈ پر نظر آئی رہی ہوسی جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت دربار۔ اے دربار نال تساں اگے جاؤ، تساں نظر اچھنیاں ہوسن جی پتھر نیاں بنتیاں ہویاں قبراں۔ اتھوں تساں اندازہ کری سکنے ہو جی اے قبرستان کتنا پرانا ہے۔ اس نے نال ہی تساں اگے جاؤ تاں تساں کی اک ہور دربار نظر اچھنی ہے۔ تے جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں تساں نی خدمت چ اک ہور نئی ویڈیو گھنی تے حاضر ہاں جی۔ اج اساں موجود ہاں جی اپنے علاقے، اپنے گاؤں، اپنے دیہات وچ۔ او کیہڑا دیہات ہے جی؟ او ہے خادم آباد۔ تے اج اساں تساں کی بیسیکلی جیہڑی ویڈیو چیک کراساں جی، او خادم آباد نی ہوسی۔ کافی دیہاڑیاں سوں اساں تساں چیک کرائی رہے ساں جی پہاڑی علاقے۔ اج اساں آئی گئے ہاں میدانی علاقے چ۔ اے جا علاقہ ہے نا جی خادم آباد نا، اے میدانی ہے۔ جدھر جدھر تساں جاسو، تساں کی میدان ہی نظر اچھسن تے پہاڑ نظر نہیں اچھن گے۔ تے ہن آئی جاؤ، تساں چیک کرانے آں جی خادم آباد بازار۔ تے اس تو بعد تساں چیک کراساں جی خادم آباد نے اگے پچھے جیہڑے محلے لگنے، دیہات لگنے، او تساں کی چیک کراساں۔ اج نی ویڈیو تساں کی لگسی جی بڑی سوہنی، تے ویڈیو مس نہ کریا۔ تے ہن آئی جاؤ، تساں جلنے آں جی خادم آباد بازار۔ جی ماڑے دوستو، تساں تکی جی ویڈیو خادم آباد بازار نی۔ اے جو اساں بازار اساں چیک کرایا جی، اے اساں شروع کیتا جی پکی بنی سوں، تے توڑ تساں اپر کھڑیا جی عزیز آباد۔ اسی چ پورا اساں بازار تساں چیک کرایا اور قبرستان تساں چیک کرایا۔ تے اس ویلے اساں موجود ہاں جی خادم آباد سکولے وچ۔ اے خادم آباد نی آن ہے، اے خادم آباد نی پچھان ہے۔ اے جا سکول ہے جی، کافی پرانا سکول ہے، ہلے سوں شفٹ ہوئی تے اتھے آیا سی خادم آباد نے مقام پر۔ اس ویلے پرائمری سکول سی یا مڈل سکول سی، تے اس ویلے ہن اے ہوئی گیا جی ہائی سکول۔ اس سکول وچ کافی لوگ پڑھی پڑھی گئے اور بڑیاں بڑیاں عہدیاں پر گئے۔ تے کوئی لوگ اس وچ پڑھی تے یو کے وی مقیم ہے، جسلے اس ویڈیو وچ تکسن، اس سکول وچ تکسن، تے انہیں دوروں اس نا رنگ جیڑا ہے نا، او اس نا پچھانی کرسن، یلو رنگ۔ تے باقی اج کل جیڑے سکولاں نے ہوراں نے رنگ ہے نا جی، او سوہے ہوئی گئے۔ ایک واحد سکول ہے جس نا جا رنگ پیلے پیلے ہے۔ کچھ ہور سکول تکے ہوسن پرائمری، جنہاں نے رنگ پیلے ہے، پر اس نا رنگ جا سٹل پیلا ہے، اس نا اگلیاں دیہاڑیاں جس نا رنگ چینج ہوئی جا، تساں پچھانے چ نہ اچھے۔ تے باقی تساں صحن تکو تے صحن وچ نظر اچھنی ہوسی جی باڑ۔ تے باڑ اس ویلے مولی وی اساں کٹنگ کیتی گئی سی گرائنڈر نال، او پھر تھوڑی لیٹ مولی ہے۔ باقی اس نے صحن تکو، صحن نظر آئی رہے سن سرواں نے بوٹے وی، سرواں نے بوٹے کافی پرانے بوٹے، تے اے ہن تھوڑے اے وی سکنے پے، ظاہر ہے انہاں نی عمر کافی ہوئی گئی، ہر چیزاں نی ایک عمر ہونی ہے، تے اس عمر سوں بعد او چیز ختم ہوئی جانی۔ باقی اساں تساں کی بازار چیک کرایا جی، ہن ساڑی مرضی اساں تساں کی جولاں جی اس نے محلیاں وچ، اس نے دیہاتاں وچ، اور تساں چیک کراں اتھا دیہاتاں نا ماحول کیسا ہے۔ تے آئی جاؤ ہن تساں جولنے جی خادم آباد نے گاؤں وچ۔ جی ماڑے دوستو، اساں خادم آباد سکولے چوں نکلی تے بابے زمان ہوراں نے محلے چوں نکلی تے اگے پہنچی گئے جی گوجا تھلا۔ تساں دسیا جی گوجا تھلا، تساں گوجے تھلے نی ویڈیو چیک کیتی ہوسی، یقیناً تساں پسند کیتی ہوسی۔ تے اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او بابے زمان بھٹھے موجود ہاں۔ بیک سائیڈ تساں نظر اچھنی ہوسی جی چمنی ہوسی، اے ہن بھٹھا جیڑا ہے نا جی، او بند ہویا۔ تے باقی اتھے تساں اگر تکو تساں کی نظر اچھنا ہوسی بابے زمان ہوراں نا گھر وی نظر اچھنا ہوسی۔ اس تو بعد نال اگر تساں تکو تساں کی او جگہ نظر اچھنی ہوسی جی، جتھے اٹاں سٹاک وغیرہ رکھیا جانا سی اور اگے بیچیا جانا سی۔ انہاں اٹاں کی تے اساں دعا کرنے آں بابے زمان ہوراں نی اللہ مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ باقی اساں تساں چیک کرائی رہے ہیں جی اج خادم آباد نا وزٹ اور خادم آباد نے ارد گرد جیڑے محلے لگی رہے، او تساں چیک کرائی رہے ہیں۔ اس ویلے اساں تساں چیک کرایا جی گوجا تھلا، تے ہن تساں کی جلنے جی اگے خادم آباد نے او جیڑے ارد گرد گراں لگنے چھوٹے چھوٹے، او تساں کی چیک کرانے ہیں۔ اگارے دوستو، اساں محلے چیک کیتے جی، اے جیہڑے محلے ہے سن جی، موہڑہ ککڑیاں سی اور ڈھلاں نا موہڑہ، جسی موہڑہ ڈل وی آخنے۔ تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او خادم آباد قبرستان ہی موجود ہاں۔ اے جیہڑا قبرستان ہے نا جی، اے بہت ہی بڑا قبرستان ہے اور قدیم قبرستان ہے۔ خادم آباد نے ارد گرد جتنے محلے لگنے نا، انہاں ساریاں نے قبرستان ہے اور مکس قبرستان ہے۔ انہاں اپنیاں جگہاں سلیکٹ کیتیاں تے اور اتھا جسا کوئی بندہ فوت ہونا تے او اپنے محلے نے اس اپنی جگہ جیہڑی انہاں نی ہے اتھا او دفنائے نے۔ باقی تساں بیک سائیڈ پر نظر آئی رہی ہوسی جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت دربار۔ اے جی پہلے دربار ہونی سی، اس نی چار دیواری ہونی سی، بعد اسی تعمیر کیتا گیا سی۔ تقریباً اسی تعمیر ہویا ہوا 10 تو 12 سال ہوئی گئے۔ ہر سال میلاد نے دیہاڑے اس دربار کی سجایا جانا لائٹنگ نال۔ اس ویلے تساں اس نا ویو تکو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہونا۔ تے دربار نال تساں اگے جاؤ، تساں نظر اچھنیاں ہوسن جی پتھر نیاں بنتیاں ہویاں قبراں۔ اتھوں تساں اندازہ کری سکنے ہو جی اے قبرستان کتنا پرانا ہے۔ اس نے نال ہی تساں اگے جاؤ تے تساں کی اک ہور دربار نظر اچھنی ہے۔ تے او جی دربار ہے نا جی، اسی اجے تعمیر نہیں کیتا، اس نے صرف چار دیواری پھرتی ہے۔ تے جی ماڑے دوستو، تساں دوئی دربار وی چیک کیتی، تساں وزٹ چیک کیتا، تے تساں اتھا چیک کیتا جی، جی دربار ہے نا جی، اے چار دیواری اس نی دربار ہے۔ اس نے باہر جا ماحول بنایا گیا جی، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے اور صفائی شفائی نا انتظام اس وچ ہے۔ باقی تساں نظر اچھنیاں ہوسن جی قبراں وی۔ قبرستان جتنے مدفون ہیں، اساں دعا کرنے اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت اس سامنے شفاعت نصیب فرمائے۔ اج اساں تساں کی خادم آباد بازار وی چیک کرایا، اس تو بعد اساں تساں کی اس نے ارد گرد جیہڑے محلے لگنے سن، ڈھوکاں لگنیاں سن، او تساں چیک کرائیاں، جس وچ گوجرا تھلا سی، اس تو بعد موہڑہ ککڑیاں سی اور موہڑہ ڈھلاں سی، او تساں چیک کرایا۔ تے اس تو بعد اساں تساں کی قبرستان نا وزٹ چیک کرایا اور دربار وی چیک کرایا جی خادم آباد۔ یقیناً اج تساں فوٹیج انجوائے کیتی ہوسی۔ تے دعا تساں کی ساری اجازت، تساں کی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔